دلار پارٹیانی میسج و کمنٹس پیداکاں، بازیں زاہ و بدے کنگایاں، دھمکی دیگایاں۔ توشک ہمیشیں و کوہ پروشاں ہمے مردم۔ بلے شما غلطیں جاگہے اتکگے قرباناں۔ شما اے مردا ترس و بیم دات نہ کنے۔ اے مردا اشیں اے بلوچی چادر گٹائیں، ہمودا کہ شما جت و دور دا، چادر ء پر دیے، پشتا مان دیے بروئے۔ رندا زانگ بی بارے چی بی چی نہ بی، گڑا رندا شما زانے۔ بلے اگاں شما نہ سگے کہ ما ایدگہ مردم بلوچ، شمئے ہیرو، شمئے ہمے دلار و رہ دربرانی پشت ء کہ گپ بجن، گڑا شما نبا کنے کہ مئے بانکیں گوہار ڈاکٹر ماہرنگ بلوچ ء بارہ ء یک ہبرے بکنے۔ مئے بلوچ قوم ء بارہ ء یک ہبرے بکنے۔ انچو کہ شمئے دل سوچی، ما شمئے دل ء انچو سوچیں۔ اگاں شمارا ہمتے ہا، شمارا طاقتے ہا، گڑا بیائے مئے دپا کنے۔ کمنٹسانی توکا چو کچکانی وڑا مکلونزے، شمئے مانا و ہما کلونزوکیں کچک مانا یکیں اودا کمنٹسانی توکا، میسجانی توکا ترس و بیم مئے دلانی شتگاں۔ ٹھیک ہے نا، مئے سراں کول مردمانی گا، ما بلوچ ایں، ما بلوچانی سرا ہزاروں بمباری بیتا، ہزاروں تیرگواری بیتا، اے تیر، اے بمب، اے ٹوپ، اے دلار، ایشانی ترس مئے دل توکانی شتا۔ ما جتا اے گپ انگا جنیں، ہر ہما مردم گندے مئے بلوچانی مزاحمتا کاں، مئے بلوچانی خلاف ورزیا کاں، اے گپاں جاں کہ ما اے چیزاں وش نہ ایں، اے جلسہ و جلوساں، اے نعرہ، اے جلسہ و جلوساں شمئے پشک و شلوار درو کشتگاں۔ ہمے واسطہ نی شما، شمئے توکا پل پل ما کہ شما سوچگائے کہ کیا ای پائدہ رستگاں جلسہ و جلوساں کہ پائدہ مرستیں، گڑا مرچی شمارا آس نہ لگتگا۔ مئے مستریں کامیابی ہمیشیں جلسہ و جلوسانی کہ شمئے آس دیگیں۔ شمئے توکا اشکر ما، انچو کہ شمئے ہمے دلار توکا اچو اشکر ما شما سوچگائے نا، دومی چو شمئے دیم رہبر دومی چو سوچگائیں۔ مئے جلسہ و مئے جلوس، مئے نعرہ نا شمارا چو تیرے گا لگگا، تیرے گا۔ ٹونگ کنگا شمارا، انچو شما سوچگائے، انچو شمارا اشکر مانا۔ انگا شما گوشے کہ اے جلسہ و جلوساں کیا پائدہ رستہ، مارا پائدہ رستہ، مئے پائدہ ہمیشیں شما سوچگائے۔ مئے کامیابی ہمیشیں شما ناکام ہے، شما سر نی ہاکاں کپتا۔ ٹھیک ہے نا؟ اگاں مارا پائدہ ہی مرستیں، اے مہلوک گنوک نہ اتاں، اے گرما زگریں روچ سرا کسا وتر نکشت، نشو نکشت ہمیں دا کہ انچو جلسہ و جلوس نکو۔ لازم اشی توکا یک چیزے ہستیں۔ شمارا ہاس لگتا، ہاس۔ شمارا ہمے دلاراں، ہمے دلارانی راہ دربراں، درستاں ہاس لگتا، ہاس پشکائیں شمارا۔ اور مئے واسطہ مستریں کامیابی ہمیشیں۔ ٹھیک ہے نا، مئے پائدہ ہمیشیں مارا رسگائیں۔ ما شمئے وڑیں پائدہ نہ لوٹیں، مارا بنڈل برسی، مارا زر و سور برسی، مارا بنگلہ و بلڈنگ برسی۔ مئے مستریں پائدہ ہمیشیں۔ شمئے شکست دیگیں۔ شما شکست وارتا، وتی شکست قبول کنے۔ نی چو بک بک مکنے وتی کمنٹسانی توکا۔ ہرچ زہمی جنگی، ہرچ ہمتے شمارا پیش دارگی، بیا دیم پہ دیم بدیتے۔ مئے کدا پاکنے۔